بابے دی اولاد جناب سرپرستی اعلی آستانہ حیانیہ حضور باولی ڈاکٹر غلام محمد قادری چشتی صاحبی رحمۃ اللہ تعالی علیہ بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس بسم اللہ الرحمن الرحیم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذلک الکتاب لا ریب فیہ ھدى للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون
إنا رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد صاحب التاج والمعراج والبراك والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والعدم اسمه مكتوب مرفوع مشكور منقوش في اللوح والقلم سيد العرض والعجم اسمه مقدس مؤطر مطهر منور في البيت والحرم شمس زهاء بدر الدجى سر الهدى نور الهدى قهر الورى مصباح الظلم جميل الشيم شفيع الامم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مجروحه والمجروح مقصوده والمقصود موجود سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج الصادقين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام الكبرتين وسيدنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين ابي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا ايها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الشجاع بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا دعا کے واسطے پاک کر ہماری زبان اپنی ثنا کے واسطے پاک کر ہماری زبان اپنی ثنا کے واسطے پاک کر ہماری زبان اپنی ثنا کے واسطے کھول دے سرار وحدت ہمارے قلب پر کیسے کھولے تو نے حضرت حاجی غلام محمد پیشوا کے واسطے کر منور سینہ ہمارا سفیل بابا محمود الحسن پیر احمد حسن صاحب اصفیا کے واسطے ازد فیلے پیر خواجہ علی حسین شاہ فقیرہ علیہ شاہ غلام حسین صاحبہ خدا کے واسطے رحم کر ہم پر تو فیلے حافظ عبد الرحمن شاہ عبدالکریم رحمہ کے واسطے کر عنایت اپنی یارب شاہ عنایت کے تو فیل پیر میرا بھیگ سید اولیاء کے واسطے رنج و غم سب دور ہو گل مالک تو فیل حضرت داؤد صادق رحمہ کے واسطے بس پہلے بو سید شاہ نظام الدین ولی شاہ جلال الدین قدوس پیشوا کے واسطے جیو محمد اور شاہ عارف محمد کے لیے شاہ عبدالحق رئیس الاولیاء کے واسطے شاہ جلال الدین شمس الدین صاحب کے توفیر بخش دے مخدوم صابر واحد لکا کے واسطے از توفیر حضرت گنجے شکر
کر تو ہم پر رحم جو تو انبیاء کے واسطے حضرت قطب و معین الدین اجمیری کمال خواجہ عثمان زندنی با صفا کے واسطے شاہ سلطان زمان بابو چشتی کے دوپہر بخش کے ناصر ولی دوسرا کے واسطے مست پہلے کو محمد خواجہ احمد پیشوا خواجہ و اشتراک شامی میرے آگے واسطے اور ارون شاد ابی رمسی صاحب کے دوپہر شاہ حذیف عمر رشی پیرے خدا کے واسطے سلطان ابراہیم بمتی حضرت خواجہ حذیف عبد الواحد حسن بصری پیشوا کے واسطے مشکلیں حل کر علی مشکل کشا کے واسطے مشکلیں حل کر علی مشکل کشا کے واسطے مشکلیں حل کر علی مشکل کشا کے واسطے سرور عالم محمد مصطفیٰ کے واسطے عرض و قبول ہماری یا الہ العالمین سرور کونین شاہ انبیاء کے واسطے آمین یا رب العالمین. بسم اللہ الرحمن الرحیم. یا الہی حاضر دربار ہے خدا کے واسطے پاک کر ہماری زبان اپنی ثنا کے واسطے کھول دے سرار وحدت اب ہمارے قلب پر جیسے کھولے تو نے حضرت حاجی غلام محمد پیشوا کے واسطے کرم نور سینہ ہمارا تو پہلے شاہ محمد عمر شاہ محمد غوث صادر اصفیاء کے واسطے است پہلے پیر خواجہ حضرت فاروق حسن شاہ محمد حسن صاحب با خدا کے واسطے رحم کر ہم کو تو پہلے شاہ امیر دو جہاں شاہ عبد الکریم رحمہ کے واسطے شاہ منور اور کبیر الدین صاحب کے تو پھر واسطے اعظم قطب عالم بادشاہ کے واسطے بس پہلے ابو سید حضرت شاہ ابو الحسن ابو الفرح طوسی اہل صفا کے واسطے بس پہلے عبد الواحد شیخ شبلی ذوالعلہ رکھ پناہ میں خواجہ جنید تیریا کے واسطے سری سکتی پیر اور معروف کرکی کے طفیل موسیٰ علی اور موسیٰ قاسم مقتدہ کے واسطے جعفر و باقر کے صدقے دے ہمیں صدق و صفا شاہ حسین زاہر دین صبر و صفا کے واسطے وزن پہلے سید الشہداء حضرت شاہ حسین مرتضی و فاطمہ خیر النساء کے واسطے مشکلیں حل کر علی مشکل کشا کے واسطے مشکلیں حل کر علی مشکل کشا کے واسطے مشکلیں حل کر علی مشکل کشا کے واسطے سرور عالم محمد مصطفیٰ کے واسطے عرض و قبول ہماری یا الہ العالمین سرور کونین شاہ انبیاء کے واسطے آمین یا رب العالمین. بسم اللہ الرحمن الرحیم. اللهم اجعل لي نور في قلبي ونور في قبري ونور في سمعي ونور في بصري ونور في شعري ونور في بشري ونور في لحمي ونور في دمي ونور في مخي وعظامي ونور بين يدي ونور من خلفي ونور عن يميني ونور عن شمالي ونور من فوقي ونور من تحتي وسلم حقا هو. بسم اللہ الرحمن الرحیم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المبارك وسلم. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. يا الله اس محفل پاک میں جتنے تیرے پاک کلام پڑھیں گے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میلاد شریف پڑھی گئی ذکر کیا گیا
یا اللہ اپنے اس کلام نو درود و سلام نو ذکر پاک نو اپنے باغ آ شرف قبولیت دا مولا کریم اس دعام نو اہتمام نو اہتمام کرن والے دی چاہت محبت عقیدت اہتمام میں شامل ہون والے دے خلوص سے نیکی تو اپنی بارگاہ و شرف قبولیت عطا فرما صلاۃ و تسلیم دے عظیم عطا فرما جملہ کلام پاک درود و سلام دے ثواب اس دعام و اہتمام دے ثواب اہتمام کرن والے دی چاہت محبت و عقیدت دے ثواب اہتمام میں شامل ہون والے دے خلوص سے نیکی دے ثواب تیری رضا واسطے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں تحمیدا پیش کرنے اپنی طرفوں مزید برکتاں رحمتاں شامل فرما کے اپنی عظمت شان دے مطابق ثواب عطا فرما پیارے نبی صلی اللہ علیہ وسلم کے تحفہ نبی علیہ الصلوۃ والتسلیم دے ماں باپ ازواج مطہرات جدات تطہار حضور علیہ الصلوۃ والتسلیم دے صاحبزادے صاحبزادیاں اہل بیت اطہار اصحاب اعتبار نبی انبیاء علیہ السلام جمیع مومنین مومنات مسلمین مسلمات دل احیاء من هم مادرون دسلا پہنچا مولا کریم خاص طور پر جس مرحوم مقبول تیرے مقبول مقبول بندے یا اللہ تیرے بندہ جس نے اپنی زندگی تیرے ذکر وچ گزاری ہے تیرے محبوب علیہ السلام اور تیرے پیار وچ گزاری ہے بہت سارے نوجواناں تیرے محبوب علیہ السلام نے غلاماں نوں تیرے ذکر سے لایا ہے یا اللہ اس اپنے مقبول و محبوب بندے ڈاکٹر حاجی غلام محمد رحمت اللہ علیہ دے دربار میں سپرد حضرت حاجی غلام محمد رحمت اللہ علیہ نوں اسیں وسیلہ بنا کے یا اللہ خواجگان چشت اہل بہشت اور خصوصا حضرت خواجہ ثابت کلیری رحمت اللہ علیہ دے جتنے بھی سلسلے دے اندر بزرگ نے انہاں سارے دی بارگاہ وچ پیش کرنے قبول و منظور آمین جبھی خواجگان نے چشتہ آل بہشت دی بارگاہ وچ پیش کرنے قبول و منظور آمین تمام شہداء امت مصطفیٰ تمام صحابہ امت مصطفیٰ تمام اولیاء امت مصطفیٰ علیہ الصلوۃ والتسلیم دی بارگاہ وچ پیش کرنے قبول و منظور مولا کریم اپنے کرم اپنے فضل دے نال ڈاکٹر حاجی غلام محمد رحمت اللہ علیہ دے اپنا کرم اپنا فضل اپنی رحمت نزول ہمیشہ فرما اور یا اللہ انہاں دے کچے نوں بھی انہاں دے نقشے قدم دے تے چلا کے اپنا ذکر کرن والا اپنا شکر کرن والا بنا دے ہوئے یا اللہ سچا تے بہترین جانشین حاجی غلام محمد بنا آمین یا اللہ محمد علیہ الصلوۃ والتسلیم نے صدقہ حاجی غلام محمد دے نال جڑے روحانی طور پہ واپس کرے یا اللہ انہاں نوں بھی روحانیت وچ اضافہ فرما کے ذکر شکر دی توفیق زیادہ نصیب کر دے محبوب علیہ الصلوۃ والتسلیم دے صدقہ حاجی غلام محمد دے درجات بلند فرما اللہ انہاں دی جیو وچ مقام عطا فرما انہاں دی قبر نوں روشن و منور فرما انہاں دی قبر کو جنت دے باغاں وچ باغ بنا انہاں دی قبر کو جنت دی خلدوں نال معمر و معطر فرما یا اللہ اپنے کرم اپنے فضل دے نال حاجی غلام محمد رحمت اللہ علیہ دے نقشے قدم دے تے چلا کے اپنے ذکر دی اپنے شکر دی اس سارے نوں توفیق عطا فرما یا اللہ اپنے کرم اپنے فضل دے نال یہ لنگر جڑا حاجی غلام محمد رحمت اللہ علیہ نے تیرے کرم نال جاری کیتا سی بلکہ لنگر انہاں جاری کیتا سی مینوں ایک واری فرمان لگے کہ قاری صاحب میں اس سلسلہ شروع کیتا ہے تے میرا بیٹا مینوں کہہ رہا سی ابا جی یہ کیویں چلے گا تے میں اپنے بیٹے نوں کہیا پتر میں نہیں چلایا یہ تے اللہ دی مہربانی ہے کہ مینوں تقسیم تے انہیں بٹھا دیتا ہے لنگر اس دا اپنا ہے لنگر اس دا اپنا ہے وہ بھی مہربانی ہے کہ مینوں تقسیم تے انہیں بٹھا دیتا ہے کسی ہور نوں بھی بٹھا سکتا سی اور فرمان لگے پھر بیٹا جب آیا سی انہیں گڈی گئی جان لگیا گڈی ویچ کے تے پیسے مینوں دے گئے ہے بھائی یہ لنگر بٹھا لا تے میں بیٹے نوں کہ پتر ہن دس لنگر کیویں چل رہا جے دا لنگر چلاونا انہیں ہے میرے تے اس دی مہربانی ہے کہ مینوں تقسیم واسطے یہ لنگر خدا کرے ہمیشہ چلے اللہ کریم انہوں نے بچے دے بھی بخت قدر فرمائے مستقبل روشن فرمائے اللہ کریم انہوں نے متوسل متعلقین دے بھی بخت قدر فرمائے مستقبل روشن فرمائے
وصلى الله تعالى على حبيبه سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين.